ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممەڭلارنىڭ ھەر ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ۋە شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى 7-ئاينىڭ 6-كۈنىدە خىتاي جاللاتلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا تۈركىي خەلقلەرگە قارىتا ئۇزۇندىن بېرى ئېلىپ بېرىۋاتقان مۇستەملىكىچىلىك ۋە ئىرقىي قىرغىنچىلىق ۋە باشقا ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى تۈپەيلىدىن شەرقىي تۈركىستان خەلقى نامىدىن خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا ئەرز قىلدۇق. ئەرز قىلىنغان جاللات جىنايەتچىلەر تۆۋەندىكىچە. خىتاي رەئىسى جاللات شى جىنپىڭ، شەرقىي تۈركىستاندىكى خىتاي كومپارتىيە سېكرېتارى جاللات چېن چۈەنگو، شەرقىي تۈركىستاندىكى خىتاي كومپارتىيە مۇئاۋىن سېكرېتارى جاللات زۇ خەيلۇن، خائىن، غالچى، قورچاق رەئىس جاللات شۆھرەت زاكىر، سابىق خىتاي رەئىسى جاللات خۇ جىنتاۋ، خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرى جاللات زاۋ كېجى، خىتاي مەركىزىي سىياسىي ۋە قانۇنىي ئىشلار سېكرېتارى جاللات مېڭ جياڭزۇ، خىتاي دۆلەت بىخەتەرلىكى، يەنى ئىستىخبارات باشلىقى جاللات چېن ۋەنچىڭ، خىتاي بىرلىك سەپ باشلىقى جاللات يۈ چۈەن، شەرقىي تۈركىستاندىكى سابىق كومپارتىيە سېكرېتارى جاللات ۋاڭ لۇچېن، خائىن، غالچى، قورچاق رەئىس جاللات ئابلەت ئابدۇرېشىت، خائىن، غالچى، قورچاق رەئىس جاللات ئىسمائىل تىلىۋالدى، خائىن، غالچى، قورچاق رەئىس جاللات نۇر بەكرى، خىتاي ئىسلام جەمئىيىتىنىڭ قورچاق رەئىسى جاللات ئابدۇلرەقىب، شەرقىي تۈركىستاندىكى خىتاي كومپارتىيە سابىق سېكرېتارى جاللات زاڭ چۈڭشەن، شەرقىي تۈركىستاندىكى سابىق كومپارتىيە مۇئاۋىن سېكرېتارلىرى جاللات لى ۋېيگو، جاللات چى جۇن ۋە جاللات سۇڭ جىنلۇڭ، خىتاينىڭ تاجاۋۇزچى ئارمىيەسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى قوماندانلىرى جاللات گېنېرال شۇ چىڭلاڭ، جاللات گېنېرال زاۋ زۇڭچىڭ، جاللات ليۇتېنانت گېنېرال لۇ ۋاڭلۇڭ، جاللات گېنېرال لى ۋېي ۋە جاللات گېنېرال مايور لى لۈن ۋە باشقا جاللات قوماندانلار. ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش ئارمىيەسىنىڭ، يەنى بىڭتۈەننىڭ شەرقىي تۈركىستاندىكى قوماندانلىرى جاللات زاڭ چىڭلى، جاللات خۇا شىفېي، جاللات لى شىڭچى ۋە جاللات پېڭ جيارۇ. شەرقىي تۈركىستاندىكى خىتاي جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ رەئىسلىرى جاللات پەن جىڭتاڭ، جاللات زاڭ شياۋچى ۋە باشقا جاللاتلار. شەرقىي تۈركىستاندىكى خىتاي بىرلىك سەپنىڭ باشلىقلىرى جاللات ۋاڭ ۋېي، جاللات چېڭ زېنسان، خائىن، غالچى جاللات شەۋكەت ئىمىن، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىياسىي كېڭەش رەئىسلىرى جاللات زاڭ چۈمىن، جاللات شېڭ شۇاڭگو ۋە باشقا جاللاتلار. بۇ خىتاي جاللاتلىرىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە، بولۇپمۇ ئۇيغۇر، قازاق ۋە قىرغىز مىللىتىگە قىلغان جىنايەتلىرى، ئىرقىي قىرغىنچىلىق، قاتىلەن 3 مىليوندىن ئارتۇق بىگۇناھ خەلقىمىزنى جازا لاگېرلار ۋە تۈرمىلەرگە قاماش، تۇغۇت چەكلەش، ئەر-ئاياللارنى قېسىرلاشتۇرۇش، مەجبۇرىي بالا چۈشۈرۈش، ئىچكى ئەزالىرىنى ئېلىپ سېتىش، 500 مىڭدىن ئارتۇق بالىلىرىمىزنى ئائىلىلىرىدىن ئايرىپ خىتايلاشتۇرۇۋېتىش، تىلىمىزنى ۋە مەدەنىيىتىمىزنى يوق قىلىش، دىنىي ھەقلىرىمىزنى يوق قىلىش، خىتايلار بىلەن توي قىلىشقا مەجبۇرلاش، مەجبۇرىي ئەمگەككە سېلىپ قۇل قىلىش، تارىخىي ۋە مەدەنىي يادىكارلىقىمىزنى يوق قىلىش، مىللىي كىملىكىمىزنى يوق قىلىش جىنايەتلىرى، ئۆيلىرىمىزگە خىتاي جاسۇسلارنى يەرلەشتۈرۈش، چەت ئەللەردىن مەجبۇرىي قايتۇرۇپ ئەكېلىش ۋە ئومۇمىي مەۋجۇتلۇقىمىزنى يوق قىلىشقا ئۇرۇنۇش بىلەن باشقا ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەر. ئەزىز خەلقىم، سىلەرنىڭ بىزگە بەرگەن مەسلىھەت، تەكلىپ، پىكرىڭلار بويىچە 2 يىلدىن بېرى بىز خىتاينى خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا بېرىش يولىدا ئىزدەندۇق ۋە ئاخىرى 2019-يىلى 11-ئايدا ئەرز قىلالايدىغانلىقىمىزنى بىلىپ ھەرىكەتكە ئۆتتۇق. ماتېرىيال ۋە ئىسپات توپلاپ، 2020-يىلى 7-ئاينىڭ 6-كۈنى ئەرزىمىزنى رەسمىي خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا سۇندۇق. بىز بارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان جىنايەتلىرىگە ئائىت ھۆججەت، ۋىدېئو، ئاۋازلىق ئىسپاتلار، رەسىملەر، گۇۋاھچىلار ۋە باشقا دەلىللەرنى تەمىن قىلىش ئارقىلىق بىز بىلەن ھەمكارلىشىپ، خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا تېخىمۇ كۆپ پاكىتلارنى سۇنۇشىمىزغا ياردەم بولۇشۇڭلارنى تەلەپ قىلىمىز. بولۇپمۇ بىز شەرقىي تۈركىستاندىن تاجىكىستانغا قېچىپ چىققان ۋە تاجىكىستاندىن شەرقىي تۈركىستانغا قايتۇرۇلۇۋېتىلگەنلەر ھەققىدە ئۇچۇرغا ئىگە بولغانلارنىڭ گۇۋاھلىقلىرىغا موھتاج. سىز شەرقىي تۈركىستاندىن تاجىكىستانغا قېچىپ، كېيىن باشقا دۆلەتكە قېچىپ كەتكەن بولسىڭىزمۇ، بىز يەنىلا سىزنىڭ گۇۋاھلىقىڭىزغا موھتاج. بىز بارلىق زىيالىيلىرىمىزنى، دىنىي زاتلىرىمىزنى، بايلىرىمىزنى، تەشكىلات، جەمئىيەتلىرىنى ۋە ئومۇمىي خەلقنى ئۆز ئىچىگە ئالغان كۆپچىلىكنىڭ مەسلىھەت، پىكىر، ماتېرىيال، ئادەم كۈچى، ئىقتىسادىي ۋە مەنىۋى جەھەتتىن بىز بىلەن ھەمكارلىشىش ئارقىلىق دۆلىتىمىز شەرقىي تۈركىستاننى ئەسلىگە كەلتۈرۈش داۋاسىنى ئىلگىرى سۈرۈشكە ياردەملىشىشىڭلارنى تەلەپ قىلىمىز. بىز مۇھاجىرەتتىكى ياشلىرىمىزنى مىللىي داۋايىمىزنى ئىلگىرى سۈرۈشتە تېخىمۇ كۆپ ئاكتىپ رول ئويناشقا چاقىرىمىز. بىز كۆپچىلىكنى گۇۋاھلىق بېرىش، باشقىلارغا داۋايىمىزنى تونۇشتۇرۇشقا چاقىرىمىز. بۇنىڭ ئۈچۈن بىز ئىككى خىل جەدۋەل تەييارلىدۇق. كۆپچىلىكنى ئۇنى تولدۇرۇشقا چاقىرىمىز. بىرىنچى جەدۋەل خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىنى ۋە ئىنسانىيەتكە قارشى ئېلىپ بېرىۋاتقان جىنايى قىلمىشلارغا ئائىت ھۆججەتلەرنى، ۋىدېئولارنى، ئاۋازلىق ئىسپاتلارنى گۇۋاھچى ۋە گۇۋاھنامە شەكلىدە توپلاش ئۈچۈن يۈكلەيدىغان ئورۇن ئېچىپ قويدۇق. چوقۇم تولدۇرۇشۇڭلارنى ۋە باشقىلارغا تەۋسىيە قىلىشىڭلارنى سىلەردىن سەمىمىي تەلەپ قىلىمىز. ئىككىنچى جەدۋەل، بىز ئېلىپ بېرىۋاتقان ئومۇمىي ھەرىكەتلەرگە ياردەم بېرىشنى خالايدىغان پىدائىيلارنىڭ تولدۇرۇشىنى ئۈمىد قىلىمىز. خالايدىغانلار مەيلى شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ياكى شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى ئۈچۈن بىۋاسىتە ئىشلىسە بولىدۇ. ۋە ياكى سىرتتا تۇرۇپ ئىجتىمائىي تاراتقۇلار ئارقىلىق ھەرىكىتىمىزنى قوللاش ۋە تارقىتىش ئارقىلىق بىزگە ياردەم قىلسىمۇ بولىدۇ. كۆپچىلىكنىڭ بۇ جەدۋەللەرنى تولدۇرۇشقا چاقىرىمىز. ئاللا خالىسا، خەلقىمىزنىڭ جاپالىق ئەمگىكى ۋە قوللىشى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش داۋاسىنى خەلقئاراغا رەسمىي تونۇتۇپ ۋە يېقىن كەلگۈسىدە دۆلىتىمىز شەرقىي تۈركىستاننى ئەسلىگە كەلتۈرىمىز، ئىنشاللا. بىز يەنە بىر قېتىم شۇنى ئەسكەرتىمىز. ۋەتىنىمىز ۋە خەلقىمىزنىڭ قۇتۇلۇشىغا ھەقىقەتەن كاپالەت قىلالايدىغان ۋە مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قېلىشنىڭ بىردىنبىر يولى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كېلىشتۇر. شۇنىڭغا يەنە بىر قېتىم بىز بارلىق تەشكىلاتلارنى، پائالىيەتچىلەرنى، زىيالىيلارنى، دىنىي زاتلارنى، بايلارنى ۋە ئومۇمىي خەلقىمىزنى بىز بىلەن ھەمكارلىشىپ، دۆلىتىمىز شەرقىي تۈركىستاننى ئەسلىگە كەلتۈرۈپ، خەلقىمىز ۋە كەلگۈسىدىكى ئەۋلادلىرىمىزنىڭ مەڭگۈ بەخت-سائادەت ئىچىدە ياشىشى ئۈچۈن كۈچ چىقىرىشىڭلارنى تەلەپ قىلىمىز. ئاللا ھەممەڭلاردىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم.